mi Ọlọ́run mi Ọlọ́run آسرڪ الله ۾ در در پن ندام ميان ٻڌي مولو ميم جو ڪر الف کي اڳواڻ ويڙهي ڏس وجود ۾ ثابت رک سبحان. المي الله مي الله گلب جو گمان قاسم ڪٽر اک ۾ ميان المي گلب جو گمان گولن بڻجڻ جو حڪم ڏنو هادي پاڻ مرشد چڙهي ويٺو گادي. گولن بڻجڻ جو حڪم ڏنو هادي پاڻ مرشد چڙهي ويٺو گادي. ارشاد ڪيائين ساڻ امدادي ارشاد ڪيائين ساڻ امدادي ڏسو ڏنائين سو وڃي ڏور اور اندر ۾ لا اله الا اور اندر ۾ لا اله الا ذڪر ته ذاتي زورئون زور اور اندر ۾ لا اله الا اور اندر ۾ لا اله الا ٻنهي ٻوٽن جو مون کي چيائين نظر پنهنجي مون تي ڌريائين. ٻنهي ٻوٽن جو مون کي چيائين نظر پنهنجي مون تي ڌريائين. قلب منهنجو صاف ڪيائين قلب منهنجو صاف ڪيائين. چاڪ چيائين چرخو چور اور اندر ۾ لا اله الا اور اندر ۾ لا اله الا ذڪر ته ذاتي زورئون زور اور اندر ۾ لا اله الا اور اندر ۾ لا اله الا سورت پنهنجي جو فڪر چيائين ظاهر باطن ذڪر ڏنائين. سورت پنهنجي جو فڪر چيائين ظاهر باطن ذڪر ڏنائين. دام دنيا مان نڪر چيائين دام دنيا مان نڪر چيائين. تڪ ائين نه ٻيا وڃي تور اور اندر ۾ لا اله الا اور اندر ۾ لا اله الا ذڪر ته ذاتي زورئون زور اور اندر ۾ لا اله الا اور اندر ۾ لا اله الا دست ڏنائين مون کي نه داتا پاڻ فرمايائين پنهنجي وات. دست ڏنائين مون کي نه داتا پاڻ فرمايائين پنهنجي وات. اٿي ويٺي ڪر الله اثبات الله ئي الله اٿي ويٺي ڪر الله اثبات. او سر سليمان سڄڻ ته گهور اور اندر ۾ لا اله الا اور اندر ۾ لا اله الا ذڪر ته ذاتي زورئون زور اور اندر ۾ لا اله الا. سبحان الله سبحان الله. معنيٰ هي ذڪر جي ڳالهه آهي الله جو ذڪر الله جو ذڪر. چئني مصرن هن مصرن ۾ چارئي تسبيحون ذڪر جي ڳالهه آهي. ۽ اهو سائين سليمان شاهه جي ڪافي آهي. جي سائين. ماشاءالله ماشاءالله. محمد عمر فقير. فقير محمد عمر ڪٽپر فقير ساحل جو ٻالڪو. اوهان جو ڳوٺ ڪٿي آهي سائين؟ ڳوٺ سائين درگاهه شريف جي 12 ڪلوميٽر اتر تي. ها. اتي پنهنجو ڳوٺ 150 200 گهر ٿيندو. ڳوٺ جو نالو پنهنجي جو؟ ڳوٺ پنهنجو سائين اصلي فقير محمد بخش ڪٽپر.